السلام عليكم. مرحبا. تراه تشوفوا فيا، تراه كان فما شكون معانا من المجموعة يحطوا لنا جيم ولا يحطوا لنا كومنتير. عسلامة. تسمع فيا تشوفوا فيا. السلام عليكم. السلام عليكم. فما شكون معانا؟ نزيدو نستناو شويه اخر. سيد صالح، السلام عليكم. الصوت والصورة واضحين؟ اوكي. نستناو حتى نجتمعوا، اجتماع المجموعة لعلم النفس المجتمع. مرحبا بكم في تونس ومن تونس. بالنسبة للناس المهتمين، يعيشك يعيشك. مرحبا، السلام عليك دكتورة. مرحبا هاجر، إن شاء الله يا رب نعدي. وأمسية طيبة، إن شاء الله يعجبكم البرنامج. وشكرا على اهتمامكم للموضوع، موضوع العلاج بالموسيقى. نحب نشكركم زيد على الاستضافة. أخوتنا في الجزائر مهتمين بالعلاج بالموسيقى، وعندي صديق أنا من الجزائر اسمه طارق، هو باش يكون إن شاء الله أول معالج بالموسيقى في الجزائر الشقيقة، وقاعد يعمل في ماجستير في العلاج بالموسيقى في يعني السنة هذه في سوسة، يعمل فيها أديستانس. السلام عليكم. مرحبا شيماء. به في انتظار ان نجتمع الناس الكل، خلينا نعطيكم فكره جوست كيفاش باش تكون المحاضره، ومش ماهيش باش تكون محاضره يعني هكا تري تري شنو نقول اكاديميك، معناها مش نحاول تكون نوع من الدردشه. دايوغ النصف الساعه غير ربع، يعني 45 دقيقه الاولى باش نقوم انا بتقديم يعني الموضوع اللي هو العلاج بالموسيقى ميوزيكوثيرابي اي بيرسونز اون ديفيكولتي، ومن بعد الساعه غير ربع الاخرى كان هكاك انتوما، معناها مش يكون الديبا مفتوح، وكان عندكم اسئله ولا حاجه انا ان شاء الله وفي مزور نحاول نجاوبكم عليهم. الساعه اكيد انهم اخواتنا في الجزائر يفهموا اللغه التونسيه، ما عندكمش مشكله مع اللهجه. السلام عليكم، يعيشك ايه. شكرا. السلام عليك أخ مصطفى، أخ أسامة، أخت شيماء.
أنا سعيدة بوجودي معكم، ولو إنه بطريقة فيرتشوال وبطريقة فيرتوال، مي كمان نحاول أن نتأقلم مع الوضع ونخرج من الوضع هذه فرصة أن على الأقل نتلاقى حتى ولو عن بعد. نحب كما قلت بكري نشكر سيد صالح اللي هو عاش مسؤول عن المجموعة هذه، مجموعة علم النفس والمجتمع، واللي قام باستضافتي، وشكرا على التفكير بهذا الموضوع اللي هو موضوع العلاج بالموسيقى، واللي أنا بيسكو هو اختصاصي نشوفه موضوع مهم برشا، وماذا بيا البلدان العربية الكل تولي تطلع على العلاج بالموسيقى، وتولي تعتمد على العلاج بالموسيقى في مختلف يعني كمختلف العلاجات مع مختلف الأطفال اللي عندهم صعوبات، مش كان الأطفال حتى الناس الكبار والناس اللي يستحقوا العلاج بالموسيقى بصفة عامة. شيء ما قالت لي باهي لغتكم، الصوت ناقص شوية، الصوت باهي، فنحاول كيفاش الميكروفون نقلبه هكا. خاطر نكلم فيكم من التليفون هكا خير شوية، نحاول نزيد نقرب هكا. داكوغ، باش تحبوا نبداو، خلينا نعطيكم جوست لمحة عامة على علم الموسيقى، شنو هو السيكتور الموسيقوثيرابي. باش نحاول نحكي بالفرنسية باللغتنا يعني التونسية واللغة العربية، باش نعطيكم مدخل جوستومون بسيط على العلاج بالموسيقى. شنو العلاج بالموسيقى؟ العلاج بالموسيقى هو نوع من العلاج، سيت اون فورم دو سوان، اللي تستعمل الموسيقى بكل انواعها وبكل مكوناتها لاهداف علاجيه لتحسين الحاله النفسيه والحاله الجسديه والحاله زاده حتى الروحيه للاشخاص اللي هما في حاجه للعلاج بالموسيقى. باش نعطيكم دي ديفينيسيون ميوزيكوثيرابي، مثلا حسب الجمعيه لاسوسيسيون فرونسيز دو ميوزيكوثيرابي، الديفيني ميوزيكوثيرابي كوم اون فورم دو بسيكوثيرابي، يعني كنوع من العلاج النفسي كي اوتيليز لا ميوزيك افيك توت سي فورم دو سبونزون، تستعمل الموسيقى بكل مكوناتها بكل انواعها لتحسين الحاله النفسيه pour améliorer l'état psychique de l'individu. Au Canada, nous faisons accès, c'est-à-dire il y a la définition de la psychothérapie au Canada, ou d'après l'Association canadienne de psychothérapie, on appelle la musicothérapie, c'est une forme de soins, qui c'est un mode d'intervention qui utilise la musique visant à promouvoir, à maintenir et à améliorer la santé mentale, physique, socio-affective et spirituelle du patient. Donc, le Canada, les pays francophones, les pays anglophones, l'Amérique ou l'Angleterre, il y a une histoire de musique, mais comme une forme de rééducation stationnaire. Rééducation, mais je me trouve rééducation orthophonique, mais je me trouve rééducation kinésithérapeutique. يعني الموسيقى نجم نستعملوها لتحسين الحالة النفسية والحالة الجسدية. علاش؟ خاطر مثلا الكينيزيثيرابور كي يستعمل الموسيقى في العلاج ينجم ينقص على نسبة الإحساس بالألم، يعني الموسيقى تعاون في إنها معناها الأبسورب لا دولور، يستعملوا فيها برشا الكينيزيثيرابوتيك في لي مساج معناها، وكل شيء كي يبدا مساج دولورو كي يبدا اكومباني باغ الموسيقى تنقص من نسبة الاحساس بالالم. انه الموسيقى كيف كيف تستعمل دون لا ريدوكاسيون اورتوفونيك، يعني في تقويم النطق، تساعد المختص في لي اورتوفونيست سيغ معانا دي اورتوفونيست ولا جاسبيغ معانا دي اورتوفونيست، تعاون المقاومين نتاع النطق انه يحسن لو لونغاج وتعاون على الارتيكولاسيون. هذاك علاش توا الاورتوفونيست كي يبدا على فوا ميوزيك ثيرابوت، لا ميوزيك تعاون على الاخر على الري ايدوكاسيون اورتوفونيك. مازال الصوت بعيد ومتقطع، قالوا لي الصوت متقطع. به
الصورة باش تكون أوضح، الصورة باش تكون أقل خير هكا، به هكا خيرة، سيميو هكا. راح شكون منكم يقول هاني حاولت قربت. نورمالمون سي بون. Voilà, donc احنا قاعدين on est en train de définir la musicothérapie باش نعمل مدخل بسيط في العلاج بالموسيقى. قلنا انه العلاج بالموسيقى يعني هي نوع من سيتي فورم دو سوا، نوع من العلاج، هي طريقة موصوفة لاستعمال الموسيقى بكل مكوناتها وبكل أنواعها لأهداف علاجية، لتحسين الحالة النفسية، لتحسين الحالة الجسدية، وكم مويان دو ريدوكاسيون، تنجم تكون ريدوكاسيون اورتوفونيك، تنجم تكون ريدوكاسيون كينيزيثيرابيتيك، وتنجم يكون عندنا دي زوبجيكتيف ايدوكاتيف زاد. لهنا نجم المربين المختصين والمربيات المختصات يستعملوا الموسيقى لأهداف ايدوكاتيف، وتعاون على الآخر على لا ميموريزاسيون، على الكونسنتراسيون، اكسيتيرا. دونك احنا كجمعية وطنية للعلاج بالموسيقى انا بروبوزي يعني une définition de la musicothérapie, il y a la musicothérapie est une pratique de soins et de rééducation, rééducation qui utilise toutes les formes et les composantes de la musique. Je m'en ai dit, il y a une de musique, mais c'est un louche, chaque ouéhad ou elle n'a pas ouéhad de musique. C'est une bâche, c'est sûr, même comme on dit que la musique est l'allégée, la musique est l'amourie, la musique est l'estérieur, الموسيقى الهادئة. هو لا، ما نستعملش كان الموسيقى الهادئة في العلاج بالموسيقى، نستعمل كل أنواع الموسيقى بكل مكوناتها وبكل أنواعها. بكل مكوناتها وش معناها؟ مش متكونة من الموسيقى، متكونة من ألحان، متكونة من أصوات، متكونة من كلمات، إذا كي يبدأ أغنية فيها شعر، متكونة من دي ريتم، إيقاعات، متكونة من دي بلساسيون، من نبضات. دونك كل مكونات الموسيقى نجمو نستعملوها بطريقة يعني موجهة ولأهداف علاجية pour améliorer la santé mentale, la santé physique, la santé psychologique et spirituelle de l'individu. Donc, selon l'Association nationale de musicothérapie, on a proposé cette définition-là. Et nous avons très tôt le monde, nous avons dit que nous avons dit que donc, je suis le docteur Rihab Chbeli, رئيسة الجمعية الوطنية للعلاج بالموسيقى، باحثة في العلاج بالموسيقى، وأستاذة جامعية بالمعهد العالي للتربية المختصة، ومديرة هارموني سنتر للعلاج بالموسيقى والخدمات العلاجية، وهو هذا أول مركز للعلاج بالموسيقى في نجم نقول في الوطن العربي، في المغرب العربي الشقيق، وعضو في الهيئة العالمية للعلاج بالموسيقى. وفي الكوميسيون يعني لجنة الكلينيكال براكتس فوالا فوالا. ومن الحمد لله معناها من في إطار الجمعية وفي إطار البحث التخصصي اللي قمت بها، قمنا بالعديد من المؤتمرات، من الدورات التكوينية في العلاج بالموسيقى، عملنا ان تري كرون ترافاي دو سنسيبيليزاسيون، ان تري كرون ترافاي دو بروموسيون دو لا ميوزيكوثيرابي اون تونيزي. الحمد لله. بون فما شكون سي صالح قال لي نسجل اللايف، نسجل اللايف ومن بعد يظهر لي في الاخر يتسجل. سي صالح ولا نسجله من تو ما نعرفش، انا على كل ما عنديش لهنايا بوتون تاع تسجيل، مي من بعد نجمو اون لو بارتاج، ونجمو بيسكو اون لو بارتاج دونك يتسجل. بي كان عندك ملاحظة اكتبه لي في التكست في المساج تو نقراها. دونك نعاود نقول انه يعني في اطار الجمعيه قمنا بان تريك اون ترافاي دو سنسيبيليزاسيون اترافير لي كولوك لي كونفيرونس. عملنا زاد كتاب اسمه ميدياسيون ميوزيكال ميدياسيون ثيرابوتيك، كنا نستدعيو مختصين من مختلف ارجاء العالم، من فرنسا، من ايطاليا، من انجلترا، من
كوريا الجنوبية اللي مدونا بخبراتهم وكوننا النوايو في الجمعية اللي ولينا ناشطين ولينا احنا نقوم بدورات تكوينية وبمساعدة يعني أصدقائنا من فرنسا ومن دي كونسيبسيون افيك دي انستيتيوشن مثلا الانستيتيو دو ميوزيكوثيرابي دو نانت سكولا دو ميوزيكوثيرابي من بادوفا ايطاليا مدينة الشارقة للخدمات الإنسانية عملنا دي ديفيرون كونسيبسيون وأون فيان دو معناها حضرنا أرضية لي pour le lancement du master professionnel de musicothérapie هو أول ماجستير مختص في العلاج بالموسيقى هو ماجستير مهني صار سنة في تونس في مدينة سوسة بالتحديد ما بين الفاكولتي دو ميديسين دو سوس و الانستيتو سوبيريور دو ميوزيك دو سوس وكما قلت لكم فما شكون من الجزائر معنا الأخ طارق هو كان حضر معايا في دورة تكوينية في إطار الجمعية وتوا إن شاء الله باش يدرس في العلاج بالموسيقى باش يولي غادي في الجزائر أول معالج بموسيقى في الجزائر إن شاء الله. به سي سيغ انا كنت تسالو دونك ما عرفتش كان خليتو فكره توا شنو هي العلاج بالموسيقى اما شنو هي تقنيه العلاج بالموسيقى وشكون تستعمل العلاج بالموسيقى كما ذكرت انا قبيله قلت العلاج بالموسيقى هي سي لوتيليزاسيون جوديسيوز دو لا ميوزيك يعني هو الاستعمال يعني الموصوف للموسيقى للاهداف العلاجيه الاهداف اللي قلت عليها انا قبيله اما راهو العلاج بالموسيقى ماهوش حاجه جديده باش نعرفوا وناخذوا حتى فكره على ليستوار على الموسيقى احنا حتى في فرنسا وفي في مختلف البلدان اللي انطلقت منهم العلاج بالموسيقى يقول لك لا ميوزيكوثيرابي ان با دو بيرفونداتور اي شاك سوسيتي سي سبيسياليزي دو سان تيب دابروش معناها معناها في كل بلد عنده طريقه يعالج بها عن طريق الموسيقى احنا توا بيسكو في بعضنا كلنا من المغرب العربي في الجزائر مثلا في المغرب وفي في تونس عندنا دي فورم دو ميزيكوثيرابي يسموها دي فورم دو ميزيكوثيرابي تراديسيونيل تراديسيونيل كيما مثلا احنا عندنا الصنبيلي انتم عندكم القناوه ثم الديوان ثم هذوما سو سون دي فورم دو ثيرابي تراديسيونيل اللي هي تعرفت قبل وبازي على معناها شنو معناها دي فورم دو ثيرابي معناها انواع الموسيقى هذوما كان عندها اهداف علاجيه اما مختلفه دون ان اوتر كونتكست دون ان كونتكست ثيرابوتيك دون ان كونتكست هكا شويه شعبي اكثر دونك ماهوش دون ان كادر كلينيك مي الاهداف لاني كانت اهداف علاجيه انا حتى في ايطاليا وفي فرنسا كيف حكيت لهم هكا على في المغرب العربي على لي فورم تراديسيونيل هذوما هما لي كوا ويعرفوا لو سون دي فورم دو ميوزيكوثيرابي مي تراديسيونيل اللي كانت تعمل في الكادر هذاك انتم تعرفوه تعرفوه بكدا من غير ما ندخل في لي ديتاي بتاعو نحن في تونس واكيد حتى في الجزائر راهو فما بعض المحاولات نتاع العلاج بالموسيقى مي ما كانتش مؤطره مثلا احنا في 1977 فما البروفيسور صديق الجدي هو دكتور في علم النفس ومش في علم النفس هو دكتور في الطب النفسي سي في لوبيتال الرازي في تونس في منوبه هو سي لو برومي كي انتروديوي لا ميوزيكوثيرابي اي توت لي فورم ارتستيك في كادر كلينيك وكان يخدم افيك دي سكيزوفرين افيك الناس اللي عندهم انفصام في الشخصيه والناس اللي عندهم معناها دي تروبل دي بسيكوتيك يسمى من بعد عام 1994 احنا في تونس تأسست الجمعية الوطنية التونسية للعلاج بالموسيقى أسستها كيف كيف طبيبة نفسية بروفيسور زهرة بن عيسى معفلة من الموسيقيين المختصين في الصحة ومن بعد بشوية بشوية جاتنا احنا الفكرة نتاع تأسيس الجمعية الوطنية للعلاج بالموسيقى اللي الدور نتاعها هو لا بروموسيون دو et le développement de la musicothérapie en Tunisie, la sensibilisation de la musicothérapie, à la musicothérapie comme
une médecine alternative et thérapie complémentaire, donc qui m'a rappelé comme des recherches les amener les colloques ou les théories التكوينية اللي تمني بيهم etc. هذوك كانوا حضروا الأرضية لتأسيس الماجستير للعلاج بالموسيقى كي بيان دتر لونسي في تونس. C'est sûr, comme tu sais, à qui s'adresse la musicothérapie. Donc, la musicothérapie, il n'y a pas de contre-indication de musicothérapie. Je m'en ai rendu compte. Je vais vous dire que vous pouvez parler en français ou vous pouvez parler en arabe. À la fin. Vous pouvez dire que vous avez des craintes. Est-ce que vous pouvez parler en français? C'est bon. Ou vous pouvez parler en arabe ou en polonais. D'accord? المهم الصوت قاعد يوصل واضح. اوكي دونك نواصل. قلنا في العلاج بالموسيقى. جو بريفير فرونسي سيرين نزيخ. داكور دونك افيك غران بليزير سيرين. لا ميوزيكوثيرابي سادريس ا توت لي بوبولاسيون ا توت بوبولاسيون. Elle peut s'adresser aux nourrissons, aux jeunes enfants, aux adultes, aux personnes âgées. Et tout dépend du contexte et du projet thérapeutique où elle a de soins et d'accompagnement. Donc, les séances de musicothérapie peuvent être proposées en individuel ou en groupe ou de façon familiale. Donc, l'année, je trouve les indications thérapeutiques de la musicothérapie, avec les nourrissons, c'est-à-dire les enfants nés prématurés, par exemple, nous avons des séances de musicothérapie pour les accompagner, chez eux, pour la tolérance psychique, le stress, manière pour qu'ils ne se sentent pas stressés, etc. En France, par exemple, ils utilisent la musicothérapie en néonatologie pour accompagner les mamans, les enfants nés prématurés, pour accompagner les enfants aussi. On utilise la musicothérapie auprès des jeunes. Auprès des jeunes, par exemple, les jeunes en conflit avec la loi. On utilise la musicothérapie auprès des jeunes qui n'ont pas une estime de soi. On l'utilise auprès des jeunes enfants autistes qui ont troubles du spectre autistique, donc on peut parler de leur plus avec les jeunes qui ont un échec scolaire, avec les jeunes qui ont dyslexie, tout type de troubles d'apprentissage, ce qui est dyslexie, dyscalculie, etc. On utilise auprès des enfants qui présentent des troubles du langage oral, des difficultés d'apprentissage aussi. On utilise aussi la musicothérapie auprès des personnes qui sont en état d'anxiété, de stress. Les personnes qui ont une phobie, qui ont une maladie, surtout suite au COVID-19. Donc, ils aiment choisir ça ou ça. دونك وين الميزيكوثيرابي نستعملوها مع كل انواع افيك توت لي بوبولاسيون. ان كونفلي افيك لا لوا مثلا لي جون احنا نقولوا اللي يبداو في الاصلاحيه. لي جون يبداو في الاصلاحيه نستعملوا معاهم الميزيكوثيرابي على خاطر تبدا نحاولوا احنا اون اسي دو جيري لاغريسيفيتي اي تو سكي اي سورتو ماني كل ما هو فهمت ترافاي سور سا بلوتو نستعمل لا موزيك بور كاناليزي سيت فيولونس لا فيولونس فيربال لا فيولونس فيزيك ونحاولوا نهديوهم نحاولوا نخدموا معاهم لا ستابيليتي بسيشيك اكسيتيرا. D'accord. On travaille aussi avec les enfants qui ont un handicap mental, un retard mental, les enfants qui présentent aussi un trouble psychomoteur. Donc, on y
il y a presque, ma femme, je contre-indication à l'utilisation de la musicothérapie, à part les personnes hésitantes, par exemple, cacophonie. Les acouphénies, les acouphènes اللي عندهم طنين الاذن هذوكم ما تمشيش معاهم العلاج بالموسيقى. وفما شكون عنده ديزيبيليبسي سونور زاد كيف كيف هذوما اللي معناها لا ميزيكوثيرابي اللي كونتر انديكي اوبري دو سي بيرسون لا. دي اختي سالتني قالت لي ممكن تشرحي لنا كيفية علاج صعوبة التعلم في الحركة والنشاط والعلاج بالموسيقى. دي أخت هجرة بافي غران بليزير جوست نكمل نعطيكم معناها فكرة عامة من بعد كتبتم أسئلة ولا حاجة ناخذ بالكامل. Siane, quand avec les mineurs délinquants, les mineurs, tout ce qui est délinquance juvénile, pas les adultes, hata les adultes. La mahala, dans le milieu carcéral, fi France, مثلا, est un musicothérapeute dans le milieu carcéral, manifeste séjour, fait islahiyat, etc. Hatta avec auprès des adultes, comme les jeunes, comme les adultes, il n'y a pas de problème. Mais dans le milieu carcéral. على خاطر ما فماش برشا معالجين للموسيقى، مي اون فوا يوليو فما مختصين في العلاج بالموسيقى يوليو برشا ويتخرجوا الكل، يوليو فما دي سبيسياليتي، يوليو معالجين يشتغلوا في دي مليو، هما يختاروا سبيسياليتي ولا لو ليو ولا لو كادر اللي يحبوا يخدموا فيه. فوالا دونك بالنسبة للميوزيكوثيرابي، خلينا عندكم شي أسئلة أخرى قبل ما نتعدى نحكي لكم على الميوزيكوثيرابيوت وعلى لي زابروش اون ميوزيكوثيرابي. به لهنا هاجر قالت لي تحب تعرف كيفية علاج صعوبات التعلم وفرط الحركة والنشاط بالعلاج بالموسيقى. بينا نبداو بالحاجة هي جرى. بالنسبة لصعوبات التعلم، لأن احنا قبل ما نحكيه على كيف تساعد الموسيقى صعوبة الأطفال اللي عندهم صعوبة تعلم ولا الأطفال اللي عندهم نشاط في، خلينا نشوف شنو هما لي ديفيرون زابروش وشنو هما التقنيات لي مالادي نورو ديجينيراتيف اوسي. وي بيان سور. La musique, elle aide à les personnes ayant des maladies neurodégénératives, notamment les Alzheimer, les démences ou tout ce qui est Parkinson, les maladies neurodégénératives de façon générale. Oui, allez, je rappelle l'Alzheimer. Puisque c'est une maladie neurodégénérative, elle touche essentiellement la mémoire. Donc, la mémoire épisodique de l'Alzheimer, elle est touchée. Ou il y a les matchs de Dakar, matchs de Dakar, Aïlto, matchs de Dakar, l'Adet, matchs de Dakar, les habitudes, ça tient ça à Esmo, Esma Oledo, etc. Mais la mémoire émotionnelle, elle reste intacte jusqu'à la fin de la vie. Donc, la musicothérapie, elle touche la mémoire émotionnelle. Et par la suite, à travers la mémoire émotionnelle, il recherche le décret, il est prêt à des souvenirs à travers la mémoire émotionnelle qui sera intacte jusqu'à la fin de la vie, où il est même apte à apprendre de nouvelles musiques et de nouvelles chansons, mais nous le dites. Tout un laboratoire fait la musicothérapie neurologique qui travaille sur ça, qui travaille, Hervé Platel et son équipe en France, ils travaillent sur
les Alzheimer, et il a constaté que les Alzheimer, enfin, une plasticité cérébrale par rapport à la musique, où les Alzheimer, ils sont capables d'apprendre des nouvelles chansons et des nouveaux extraits musicaux, ولو انهم Alzheimer, معناها ولو انهم في état معناها modéré من l'Alzheimer. وكيفاش تتعاون زاد لهنا لا ميزيكوثيرابي لي زازايمر تخرجهم هاك لانكسيتي بتاعهم تعطيهم دو ليسبوار تخرجهم من ليتا ديبرسيف اللي كانوا فيه وتخرجهم سورتو من ليزولمون هو كيف يرجع يتذكر أغنية ويرجع يعزف يعني اترافيغ لا ميوزيك يرجع شوية للبيريود اللي كان عايشها هذاك ça l'aide à dépasser cette solitude et cet isolement. Voilà, donc l'aîné femme a plusieurs approches en musicothérapie. انا لهنا ما نحبش نقول تقنيات على خاطر فما شكون يقول لي شنو هما التقنيات المستعمله في العلاج بالموسيقى au lieu de dire technique je préfère le mot approche فما مقاربات في العلاج بالموسيقى فما العديد من المقاربات وكل مختص وميزيكوثيرابوت يستعمل مقاربات معينه والا يختار نوعيه المقاربه حسب نوعية المرض أو نوعية المشكل الصحي اللي متعرض له. Par exemple, il y a des approches actives, il y a des approches réceptives. Enfin, c'est des méthodes réceptives, par exemple, la méthode d'imagerie guidée de la musique, de sa magie. Gym, c'est une méthode de relaxation qui utilise l'écoute de la musique accompagnée par une image, une imagerie guidée. Des images mentales sont employées pour aider les patients présentant des troubles, des anxiétés, ou des délivrances psychologiques à dépasser ces problèmes-là. لهنا فما شكون تو نجاوبكم بالواحد بالواحد فوالا دونك هذوما لي فما دي فورم كيما قلت لكم ريسبتيف اللي هما بازي سور ليكوت بازي سور تو سكي ريسبتيفيتي معناها ليكوت دو لا ميوزيك ال سادريس سورتو او بيرسون اللي عندهم اون ديبرسيون ولا اون انكسيتي ولا ان ستريس ولا des problèmes psychologiques, etc. Ou enfin, la forme active, elle est basée sur l'activité du patient. Allez, j'en parle de la musicothérapie active. Alors, le patient, il est acteur. Là, tout ce qui est communication, tout ce qui est communication à travers l'instrument. اي استاذ صالح قال لي موضوع العلاج بالموسيقى موضوع شاسع ونتمنى منك في المرات القادمه تقدمي لنا مواضيع متخصصه انا تو قاعده نقرا في لي كومونتير جو سون كي يا فما تعطش كبير وتحب تعرف كل شيء في نفس الوقت ما نجمش بالحق الوقت ما يسعنيش باش نجاوب على كل الاسئله مي نحب نعطيكم بلوتو اونيتي جينيرال على الميزيكوثيرابي لي ديفيرونت ابروش اكسيتيرا من بعد كي عندكم اسئله نجموا تسالوني نحاول نجاوبكم اما كيما قال سي صالح هو موضوع شاسع مثلا كي باش نحكي على التوحد واللي تروبل يعني تو سكي تي اس ا تروبل دو سبيكتر اوتيستيك والمشاكل النمائية كما قالت لي أخت هاجر تحب لي حصة معناها تحب لي درس كامل فهمت نحاول توا نحكي دو فاسون جينيرال تكون هي كيما الانيسياسيون على الميزيكوثيرابي باش عندكم فكرة وبالطبع كان عندكم أسئلة ولا حاجة نحاول نجاوبكم عليها في نطاق المعقول فوالا كما قالت الاخت رما اورتوفونيست قالت هو اليوم بالحق هو تمهيد وتقديم اما باش نحكيو على كل علاج على كل اضطراب وحده هذا يحتاج لمحاضرة اكزاكتومون سا
يعيشك يعيشك سيان. به نكملوا نحكيو على المقاربات نتاع العلاج بالموسيقى. كيما قلت لكم فما دي زابروش ريسبتيف، يا دي زابروش اكتيف، يا دي ميثود دو ديكوت دو ريلاكساسيون دو ريسبيراسيون اللي نستعملوها كون اوتيليز اوبري دي انفون ولا دي بيرسون كي بريزونت اون انكسيتي اون ديبرسيون اكسيتيرا. Par exemple, enfin, la méthode اسمها montage en U. Je ne sais pas si vous avez une idée à la méthode Hevia. C'est une méthode technique mise en place par docteur Stéphane Guetta. Il s'agit d'une écoute de plusieurs extraits musicaux, des séquences musicales. Fait trois phases, une phase d'apaisement, une phase de détente et une phase de redynamisation. Donc, quand tu as un montage en U, tu as des détails à propos de ça, c'est une méthode de relaxation. Il est le mari, le patient, il y a une émotion, ou il y a un état d'apaisement, il y a des rires. يملول يرتاح ومن بعد يرتخي سو ديتون كومبليتمون ومن بعد تصير روديناميزاسيون اترافير ان ستيل دو موسيك يكون البيت نتاعو ولا الريتم نتاعو بلو اكسيليري. هذا بالنسبه للو مونتاج اون اي. بكري قلت لك ما حكيت لكم على الجيم اللي هي ايماجري. الجيم هي ميثود ايماجري كيدي بار لا موزيك. وفما سكون ابل les approches actives qui m'ont dit comme elle est basée à tout ce qui est communication, on est en train de faire le son, le body percussion, l'ira, le jazzy, différents iras, la musique, voilà. Ou enfin d'autres méthodes qui m'ont dans l'association, on a une méthode qui s'appelle VIG, voix imagerie guidée. C'est à dire qu'on a fait comme un lien d'une séance de VIG qui a fait voix, nous avons fait sorti avec des imageries guidées ou nous avons fait des musiques relaxantes, etc. Donc là, si on parle de l'approche réceptive, on parle de la relaxation, de la détente. Le patient, il est réceptif, il est récepteur, il est en état d'écoute. Mais pas de l'écoute, c'est un échange, c'est une verbalisation. Il exprime ce qu'il a ressenti, ce qu'il a vécu comme expérience, ce qu'il a vu comme image, ce qu'il a visualisé comme image, etc. Mais, نعرفش قداش بقى لي وقت باش نكمل التقديم. لهني باش نعطيكم جوست فكره على البروتوكول ميوزيكوثيرابي. فما بلوزيور فاز كيما بالنسبه ليكم انتم اكيد دي بسيكولوج وعندكم بروتوكول بسيكولوجي، عندكم دي بيتون تاع مورمون اكسيتيرا. Donc, Hakim, j'ai hâte de connaître cette technique. Si on est d'accord pour le lien, d'accord, tu as fait comme le lien, ou la méthode heavy VIC, ou pour le lien, tu as les retours en terre comme ça, la tâche. Béhtra, je vous remercie pour votre question. فما الاضطرابات السلوكية والاضطرابات النفسية والاضطراب وي اي الموسيقى للمدمنين زادا وي توتافي. به بالنسبه للبروتوكول في العلاج بالموسيقى، كما اي علاج عندنا دي زيتاب نتعداو بيهم. فما باغ اكزومبل اون بيريود دوبسيرفاسيون اللي نستقبلوا فيها لو باسيون. لا بيريود دوبسيرفاسيون ال دور ابري انتر 2 اي 3 سمان. معناها سا بيرمي او ثيرابوت دو سو فاميلياريزي افيك لانستيتيوسيون. Si le thérapeute il va se déplacer dans une institution, par exemple dans un milieu carcéral ou la haja, ou elle a besoin de les séries qui peuvent y combiner la tête la musique, il lui faut beaucoup de temps, ou au moins 3 semaines pour
qu'ils se familiarisent avec le lieu, avec la personne, avec le thérapeute, etc. Donc, les 3 premières semaines, tout va bien. Puis, ça m'a période d'observation, ça m'a fait l'évaluation primaire. En bas, la prescription des séances de musicothérapie selon le besoin de l'enfant ou du patient, à raison de entre une et 2 séances par semaine. Et généralement, c'est le médecin qui nous prescrit, c'est-à-dire le pédopsychiatre ou par exemple, cet enfant-là, il est sensible à la musique, je lui recommande de faire des séances de musicothérapie. Voilà. Les séances de musicothérapie, c'est sûr, comme tu sais, l'initiative. 3 séances. J'aimerais bien avoir d'autres séances. Oui, avec un grand plaisir. Inch'Allah, on a le programme. T'as peut-être des formations. Des formations, justement, des stages de musicothérapie. Alors, les stages, fait l'aspect pratique, actuellement théorique. Je peux une question. Mais en attendant, tu peux des questions terre comme ça. Je me une fois qu'on a live, nous allons nous faire la question. OK? Le cadre de c'est sûr il si un oui tout à fait d'accord avec les stages les stages on a par exemple le 30 31 janvier un stage de musicothérapie autisme le stage il est destiné aux professionnels de santé, aux parents d'enfants autistes, aux musicothérapeutes, aux futurs musicothérapeutes. Donc, si vous êtes intéressé, en tout cas, le stage, il y a la possibilité d'inscription en ligne. Le stage est fait en présentiel. Il y a des personnes qui vont participer en ligne. Il y a une formation en ligne. Donc, il y a comme le lien. Maintenant, je me tape la formation en ligne. Sian. هيج قالت لي هل ممكن أن أتواصل معك لتحدث عن علاج صعوبة التعلم بالعلاج بالموسيقى أو تعملي لنا لايف بخصوص أي يلزم الموضوع هذا يلزم الحقيقة يلزم محاضرة خاصة ودورة تكوينية خاصة على خاطر مش نفهمه بالضبط خاطر يتسجد نخدمو على الكونسيونس فونولوجيك نعطيكم دي زيكزيرسيس مثلا كيفاش تتعاملوا معهم الصغار هذم كيفاش نحاولوا نبسطوا لهم المعلومة كيفاش نقسموا لو فونيم كيفاش نلحنوا الكلمات معناها لاني سا دوموند كمان un peu plus de temps et تكون كيما قلت دورة تكوينية خاصة بهذا الموضوع بالتحديد سيان قالت لي سي لو باسيون نو سوبورت با لا ميوزيك بي parmi les contre-indications de la musique فما les amusiques هذوما tout ce qui est des personnes qui sont insensibles à la musique et هذوما la musique n'est pas recommandée pour eux. La musique, on ne peut pas imposer quelque chose à des personnes qui n'y sont pas intéressées. Donc, en fait, on va tirer beaucoup les petits enfants, les enfants qui viennent ou les enfants qui sont dans Harmony Center, par exemple, ils sont sensibles à la musique. Et surtout les autistes, ils sont très sensibles à la musique.
مي كيف يبدا ان انفون اللي عنده مثلا يبدا سونوفوب استاذير يخاف من بعض الاصوات، نحاولوا احنا نخدموا له على لا سنسيبيليزاسيون، نخدموا له على ليفي دي سونس، ليفي سنسوريال، لو ديفلوبمون، معناها نحاولوا باش نعودوا اذنه انه يستعمل، انه يسمع دي سونوريتي جديده. دونك يا plusieurs techniques à utiliser pour afin de résoudre ces problèmes-là. Mais ahna taw, par exemple, fi Tunis et عندي في المركز اللي نشتغل فيه نخدم أكثرية مع الأطفال اللي عندهم توحد. علاش؟ خاطر لا ميوزيكوثيرابي auprès des enfants autistes elle ouvre les canaux de communication, elle aide l'enfant autiste à mieux s'intégrer, à être plus sociable, à communiquer de façon verbale ou non verbale, à se sentir à l'aise. Allez, à la fin, l'enfant autiste, et la majorité des enfants autistes ont des troubles sensoriels. Des troubles sensoriels, مثلا كيف يسمع معناها احنا كيف نبداو في مكان يكون في برشا اصوات وبلوزيور برشا معناها دي ستيمولوس احنا نقولوا نجمو نركزوا على اصوات معينه على حساب اصوات اخرى. لونفون اوتيست il peut pas faire ce filtre là, donc il perçoit les sons, les sonorités ou les stimulus de la même intensité. Donc, ça lui cause une sorte de distraction submergée par les sonorités et les stimulus, et ça lui cause des troubles psychiques et des troubles comportementaux et des stéréotypies, ce qu'on appelle stéréotypies. Stéréotypies, c'est un état de stress, il y a l'enfant autiste. Et qu'il exprime à travers à travers un mouvement stéréotypé. Quand un enfant autiste tient un mouvement stéréotypé, c'est clair qu'il est en état de stress très, très intense et très fort. Donc, la musique, je t'en rappelle, puisqu'elle stimule l'endorphine, l'ocytocine, la dopamine, etc. Donc, elle gère ce stress-là. Donc, le cortisol, il y a l'hormone responsable du stress qui ne compte pas là. La musique, qu'est-ce qu'elle fait? Elle stimule d'autres hormones. Elle sécrète d'autres hormones, qui la dopamine, l'endorphine. Donc, l'hormone de stress, et par la suite, l'enfant autiste, l'état de stress, et par la suite, la stéréotypie, une fois il حس بروحه مرتاح نفسانيا وما عادش en état de stress وما عادش هكا submergé etc. يولي يتواصل معاك، يولي ينجم يسمعك، ينجم يتفاعل معاك. فما شكون قالت لي اي فما شكون عنده سون ماري il a une phobie, il peut même pas sortir de la maison. نتصور لي زيتا دو فوبي سورتو سويت او كوفيد 19، برشا ولاو عندهم فوبي، خوف المرضي، برشا يقول لك ما عادش نحب نخرج من الدار، نخاف لا نمرض. فما برشا زعبيد ولاو مانياك، ما عادش يبداو ينفخوا فوق اللازم في الدنيا. لهنا لا حتى الميزيكوثيرابي ال بو تريتي لي كا دو بيرسون فوبيك، تتعاون بالدي نستعملوا معاهم لي ميثود اللي قلتهم قبيله كيما الجيم، ليماجري غيدي، نستعملوها زاد الفيك الميثود اللي قلت لكم عليها. دونك كان تحب من بعد لي ليان نعطي سي صالح يل بو لو بارتاجي، انتم تنجموا تستعملوها، يولي باش يرقد باش ينجم يرتاح اكسترا، يسمع اون موزيك غيدي ويحاول يرتاحي، سافا بوكو ليدي. عايشك عايشك سي عادل، مرحبا مرحبا بيه. علاش تحبوا نحكيو بالضبط؟ علاش تحبوا نركزوا؟ قولوا لي شو عندكم
Hey. À part la phobie, أخت رحمونا أخت صباح صباح رحموني كما قلت لك نستعمل فيها لي ميثود دو ريلاكساسيون بسيكوميوزيكال. هو من المستحسن انه يكون يتعالج يعني مختص في العلاج بالموسيقى، مي سي سي با الكا و مش موجود مش متوفر في الجزائر، حاول انه يعمل حصص نتاع استرخاء عن طريق الموسيقى اترافيغ لي ميثود اللي قلت لكم عليهم. اي جو في فوز انفويي لو ليان. به فما شكون سألني على التوحد وعلاقته بالموسيقى؟ التوحد وعلاقته بالموسيقى ما نعرفش سي عادل انت venez d'arriver ou bien vous m'avez écouté tout à l'heure quand j'ai parlé de l'autisme. Donc j'ai dit tout à l'heure que l'autisme, puisque c'est un trouble envahissant de développement, donc ça touche essentiellement le cerveau et tout ce qui est sensoriel. Et les enfants autistes, la majorité des enfants autistes ont un trouble sensoriel et ils sont incapables de gérer toutes les sonorités et tous les stimulus présents. Donc, ça leur cause des états de stress et des stéréotypies et même des troubles de comportement. Donc, la musique, l'année, تعاون في إنها تتحكم في الضغط النفسي هذا للطفل المتوحد. C'est un moyen pour ouvrir les canaux de communication grâce à la musique, puisqu'elle stimule l'ocytocine, donc il se sent à l'aise, ويحس بالراحة الاجتماعية, donc ça renforce l'intégration sociale de l'enfant autiste, ça améliore sa communication verbale et non verbale, c'est-à-dire sa communication visuelle. يعني التواصل اللفظي والغير اللفظي. يعيشك صباح. Voilà, donc la musicothérapie, انا مثلا في مركز هارموني للعلاج بالموسيقى والخدمات العلاجيه نشتغل 80% من الاطفال اللي نشتغل معاهم عندهم توحد. على خاطر كان تحبوا تتابعوني على الانستغرام نحط ساعات دي زيكستري دي سيونس دو ميوزيكوثيرابي. اون ترافاي سور لو كومبورتمون، اون ترافاي سور لا ستابيليتي، اون ترافاي سور لا جيستيون دي ايموشن، اون ترافاي سور لو تو سكي ابرنتيساج اي تو سكي ميموريزاسيون، اون ترافاي سور لارتيكولاسيون. دونك يا بوكو دوبجيكتيف ثيرابوتيك ديستيني اوز انفون اوتيست grâce aux séances de musicothérapie. Enfin, Marana femme a des orthophonistes, Marana. Lafou, ça va être lafou. Marana a des orthophonistes, l'année. Et là, on dit, بعض الأطفال اللي qui ont un problème de communication, de verbal, qui ont problème de prononciation, mais grâce à la musique et au conte sonore et aux cantines, ils arrivent à prononcer et à bien chanter et à apprendre les textes, même s'ils sont incapables de parler, mais ils sont capables de chanter et de, par exemple, je commence par une chanson et où ma camelot. Donc la musique, elle stimule le langage, elle aide l'enfant aux apprentissages. L'enfant, il apprend dans un cadre très agréable. L'approche thérapeutique de la musicothérapie vient de l'approche psychanalytique. L'approche thérapeutique de la musicothérapie vient de l'approche psychanalytique B. C'est une très belle question, Sian. L'approche thérapeutique de la musicothérapie, elle vient de l'approche psychanalytique, mais pas seulement ça. Allez, alors, par exemple, en France, l'approche en musicothérapie, c'est une approche psychanalytique.
علاش خاطر لا بيونيير دو لا ميزيكوثيرابي ان فرانس كي بروفيسور اديت لو كور هي بسيكاناليست دونك تقول لك معناها لا ميزيكوثيرابي لابروش نتاعها لازم تكون بازي سور لا بسيكاناليز و اون ترافاي سور معناها اون كروز دون لاناميز دو باسيون اكسيتيرا مي في العالم تو سورتو لو موند انجلوفون انجلو-ساكسون اون ترافاي با سولمون سور بار لابروش ولا on ne se base pas essentiellement sur l'approche psychanalytique, mais l'approche comportementale, tout ce qui est behaviorism, tout ce qui est comportement. Donc, l'analyse des comportements, le côté rééducatif, le patient, le acteur, etc. Donc, il y a plusieurs approches, enfin, mais une seule approche, et les approches diffèrent d'un pays à un autre, d'une culture à une autre. رما قالت لي نعم، فنظرا لقصور التواصل وخاصة اللفظي عند المتوحدين، فإن الموسيقى قد تعمل على توصيل الأحاسيس والمشاعر لهم نظرا كونها لا تعتمد على الكلام. Exactement. احنا à travers la musicothérapie on passe du non-verbal au verbal. Donc on passe à travers la communication non-verbale. Une fois que la communication non verbale est restaurée et tout, donc on peut passer à la communication verbale. Allez, l'enfant autiste, des fois, c'est lui qui ne choisit pas de parler, c'est lui qui n'a pas envie de parler. Une fois qu'il a envie de communiquer d'une façon non verbale, avec la personne à qui il s'adresse, donc il peut communiquer. بعد شوية بشوية ينجم يعني اللغة بتاعه ولا اللونجاج فيربال يتحسن، معناها بشوية بشوية ينجم يتحسن بالكدا غراس على الموسيكوثيرابي. ترى كان نحب ناخذ فكرة على اللي حاضرين معانا، أكثركم دي زيدوكاتريس وإلا دي سورتوفونيست وإلا دي تورما ظاهرة أورتوفونيست. شكون معانا دي بسيكولوج؟ سيان، وزيت بسيكولوج؟ شكون معانا بسيكولوج؟ أبار سي صالح. سي مسعود حويشي معانا، سي مسعود موجودة؟ اي سيان بسيكولوج، داكار. فتح مسكين زادا بسيكولوج. ماجستير علم نفس هاجر، مرحبا. داكار. بكري السيد عادل سألني على الماجستير المهني، حكيم زادا يلبسي، مرحبا. سألني على الماجستير المهني. راهو انتوما كان سي فوزيت انتيريسي بار لو ماستر دو ميسيكوثيرابي بو بوفي ياكسيزي، راهو هو مفتوح، راهو احنا نحبو ماذا بينا كان اخوتنا من الجزائر يعملوه الماجستير هذا وينفعوا به الجزائر. En fait, les profils demandés في الماجستير هذايا يكون مثلا ان بسيكولوج من المانيرا من السيونس هومين اي سوسيال، بسيكولوج والا ايدوكاتور والا من دومين تو سكي بروفيسيون دو سانتي، اورتوفونيست، انفيرميي والا ميدسان، ويكون عنده اون كولتور موزيكال والا اون براتيك موزيكال بيرمانونس، ستادير يكون معناها يل في بارتي دان جروب دو موزيك والا يعرف يعزف يغني صحيح اكسيتيرا، ويكون عامل كلك فورماسيون وبعض الدورات التكوينيه في العلاج بالموسيقى. راما قالت لي من جهه اخرى كأورتوفونيين ان استخدام الطفل لالات موسيقيه كالات نفخ قد يسهل تعلمه إصدار الأصوات والتلفظ
وتعمل على تقوية الوعي الفونولوجي اكزاكتومون اللي هي لا كونسيونس فونولوجيك وتقوية الشفتين واللسان. ما شاء الله عليك يا رما، ما شاء الله عليك. سي تري، هذاك هو معناها اللي يصير في العلاج بالموسيقى. اكيد تساعد الاطفال. انا عندي مثلا بعض الطلبة اللي اضطرتهم في اطار الماجستير في المعهد العالي للتربية المختصة عن ماستر en handicap et réadaptation. Donc, c'est une orthophoniste qui a travaillé sur le dawr l'علاج بالموسيقى في تطوير يعني في تحسين le langage oral chez les enfants qui ont un trouble du langage oral. ولقات اللي وكانت تستعمل الآلات الموسيقية وتستعمل كنا نستعمل لي كونت سونور القصص الحكاية اللي تسمى الملحنة معناها لي كون سونور، وعملنا شغل ممتاز وحسينا فما فرق كبير وتحسن كبير بفضل هذه الجلسات. أي العلاج بالموسيقى يعاون كذلك على تقوية الوعي الفونولوجي الكونسيونس فونولوجي، كذلك علاش نستعملوها زاد حتى بالنسبة للأطفال اللي عندهم ديسليكسيا اللي عندهم اضطراب في صعوبات التعلم يعني ولا اضطرابات التعلم. الأستاذ عادل الشاطر قال لي شروط الترشح بالنسبة للأجنبي. بون، بالنسبة نعرف قلت لكم راه فما سيد طارق من الجزائر اللي شارك، كانت يعني بعث الدوسيي نتاعو، فما شروط نتاع الدوسيي لي بابيي اللي لازمهم يكونوا متوفرين. وتوا مع الكورونا والكل، حتى لي كور ينجموا يعملهم اون ليني، معناها ما فماش مشكل نتاع تنقل ولا حاجة. اما فما ان تيست psychotechnique ici, que ce soit en présentiel ou à distance, ou faites le test avec un tableau fier. يكون معناها متوفرة فيه جميع الشروط كما قلنا، يكون عنده يعني دبلوم في علم النفس وإلا في الاختصاصات اللي قلتها، ويكون عنده يعني ثقافة موسيقية معناها لا بأس بها، ويكون يعزف ولا يغني على الأقل، يغني بطريقة طيبة. وبعض يعني الدبلومات يكونوا ريكوني وكهو، ما فماش حاجة بالنسبة للأجنبي خاصة يعني. وانتم جزائريين ما تسموش أجانب يعني، ما تونس والجزائر واحدة. اي، عادل الشاطر قال لي نعم، حتى بالنسبه للطفل اللي عنده زرع قوقعه مفيده جدا في التربيه السمعيه. اكيد اكيد. اي، لا ميوزيكوثيرابي ال بو ايدي لي زونفون لي زامبلونتي كوكليير ا اميليوري لا بروزودي. هم علاش خاطر لي زامبلونتي كوكليير يوليو كيف يوليو يتكلموا، يبدا ما عادش عندهم بروزودي دون لا بارول. Donc la musique, elle peut améliorer la prosodie. Ou je peux t'aider à vous dans la thérapie samaïe, elle adoucit, elle affine l'audition. Je peux t'aider à vous dans tout ce qui est effet, tout ce qui est sensibilisation. Il va y avoir un différence entre les aswat, etc. Donc c'est très bénéfique pour les enfants implantés cochléaires. هاجر قالت لي أعلميني إذا عملتي دورة تكوينية إلكترونية في كيفية العلاج بالموسيقى ذوي صعوبة التعلم والتوحد وفرط الحركة. إحنا في الدورات التكوينية كل مرة نختار أن سول سوجي، يعني موضوع وحيد. مثلا الدورة التكوينية هذه نتاع في آخر الشهر جانفي راح تكون العلاج بالموسيقى والتوحد. Si vous êtes intéressé, bien sûr, tu as un article de Tchnoïlzim pour l'inscription ou Marahbebi, que je me tiens comme en ligne. نعرفش قديش مازال عندنا وقت. يظهر لي باش نزيد معاكم 5 دقائق. Donc, quelques questions avant de quitter. Marahbe.
عايشك سيان، ميرسي بوكو. كنت حابة زادة مثلا مرة نختار ان سول سوجي، ستادير مثلا ميزيكوثيرابي اوتيزم، ولا نجمو نعملو حتى درس عن طريق الزوم، يكون معناها لو نومبر لي بلو ريسترا، نجم نسمعكم نجم تسمعوني خير، ونجم نعملو حتى بارتاج ديكران. سيان قالت لي جو بريبار اون تيز دكتوراه سور لو تيم دو لارت ثيرابي كوم لا ميزيكوثيرابي، جيمري بيان bien sûr, et on peut échanger ensemble, bien sûr, avec grand plaisir. Ok, c'est un tabou sur le fulcras. Ok, donc ça aide déjà d'un bio aujourd'hui, Marcom. Inch'Allah, tu connais Stafatou. Voilà, Khalil, on a la chatter, l'élève de Moussira, où يعني موضوع شاسع جدا ويستحق أكثر وقت، ويستحق كما قلنا معناه إن نتحدث عليه بموضوع بالموضوع باختصاص بالاختصاص، حتى هو يمس العديد من الاختصاصات والعديد من اللي يعني المشاكل واللي تخوف لي باثولوجي. دونك هذه مجرد يعني تحسيس، اون انيسياسيون على ميزيكوثيرابي، سنسيبيليزاسيون على ميزيكوثيرابي. ان شاء الله في اوقات اخرى نتعمق في الموضوع اكثر وناخذ اون كا بار كا ان شاء الله. داكور، اوكي هيسر. بالنسبه للي يحب يتواصل معايا على البرايفت، عندي الباج انستغرام دكتور دونك دي ار بوان ريحاب جبالي، لاصقه بعضها. سينو على الفيسبوك زاد كيف دكتور جبالي ريحاب، ومرحبا بكم. كان عندكم اي تساؤلات ولا حاجه نجمو نجاوبكم ان شاء الله على الخاص. نتمنى لكم سهره طيبه ومع السلامه. إن شاء الله إن شاء الله يا إيه، إن شاء الله نعملوا محاضرة أخرى حول العلاج بالموسيقى لأطفال طيف التوحد، خاطر يستحقوا بالحق محاضرة خاصة بهذا الموضوع. أوكي، أليس على خير، إن شاء الله ليلتكم زينة، على خير.